اساں ایں علم دے نال، ایں دین دے نال جڑ ونڄوں۔ دنیا دی محبت، اے عارضی محبت ہے۔ دنیا دا آوݨا، اے عارضی ہے۔ ہمیشہ ہمیشہ جیڑھی نسبت انسان دے نال رہسی اور جیڑھی چیز انسان کوں کامیاب کریسی، میرے بھائیو، دین۔ دنیا کوں نہ ݙیکھو، اساں دنیا کوں ݙیہدے ہیں، دنیا دی چیزاں کوں ݙیہدے ہیں، اساں اس وجہ توں دنیا دے وچ ویندے پئے ہیں۔ اساں دین نال محبت کروں، دین آلے نال محبت کروں، اپݨے اولاد کوں دین پڑھاؤں، انشاءاللہ دنیا دے وچ اللہ تعالیٰ ساکوں کامیابی عطا فرمیسی اور آخرت وچ ساکوں کامیابی عطا فرمیسی۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ صاحب مبارک ہووے۔ نعت میں پڑھساں، میرے نال دا کوئی شعر مزہ کریسی تے چا آکھسو سبحان اللہ۔ ٹھیک ہے جی۔ رب دے سوا نہیں کوئی حاجت روا، رب دے سوا نہیں کوئی حاجت روا، ساری مخلوق دا ہے اللہ بادشاہ، ساری مخلوق دا ہے اللہ بادشاہ۔ آکھو سبحان اللہ۔ رب دے سوا نہیں کوئی حاجت روا، رب دے سوا نہیں کوئی حاجت روا، ساری مخلوق دا ہے اللہ بادشاہ، ساری مخلوق دا ہے اللہ بادشاہ۔ کل کائنات تے جو کرے بادشاہی ہے، کل کائنات تے جو کرے بادشاہی ہے، کن نال ساری کائنات جیں بݨائی ہے، کن نال ساری کائنات جیں بݨائی ہے۔ جبل و صحرا تے بݨائے دریا، جبل و صحرا تے بݨائے دریا، ساری مخلوق دا ہے اللہ بادشاہ، ساری مخلوق دا ہے اللہ بادشاہ۔ رب دے سوا نہیں کوئی حاجت روا، رب دے سوا نہیں کوئی حاجت روا، ساری مخلوق دا ہے اللہ بادشاہ، ساری مخلوق دا ہے اللہ بادشاہ۔ رب واحد ہے لجپال سخی، ٻیٹھا روزی روز ونڈیندا۔ کوئی منگے یا نہ منگے اس توں، بن منگیاں رزق ہے ݙیندا۔ بھلے جتنا وی کوئی گناہگار ہووے، آوے در تے نہیں ہٹکیندا۔ اوندے باجھوں در تے کوئی نہیں خاکی، ایہو پاک نبی فرمیندا۔ جس نے بنایا لوگو پیارا انسان ہے، رب نے بنایا ساکوں پیارا انسان ہے، مالک حقیقی دا عظیم احسان ہے، مالک حقیقی دا عظیم احسان ہے۔ رب نے بنایا ساکوں پیارا انسان ہے، مالک حقیقی دا عظیم احسان ہے۔ رب دے قہر کولوں ہر ویلے ݙر توں، رب دے سوا نہیں کوئی حاجت روا، رب دے سوا نہیں کوئی حاجت روا، ساری مخلوق دا ہے اللہ بادشاہ۔ صرف عبادت اسی مالک دی کر توں، صرف عبادت اسی مالک دی کر توں، رب دے قہر کولوں ہر ویلے ݙر توں، رب دے قہر کولوں ہر ویلے ݙر توں۔ ہر دی ہر ویلے سݨدا دعا، ساری مخلوق دا ہے اللہ بادشاہ۔ کوں رب نے ݙکھایا ساکوں کیسا کمال سوہݨا، آمنہ بی بی سب توں تیرا ہے لال سوہݨا، آمنہ بی بی سب توں تیرا ہے لال سوہݨا، آمنہ بی بی سب توں تیرا ہے لال سوہݨا۔ رب نے ݙکھایا کیسا، رب نے ݙکھایا کیسا اپݨا کمال سوہݨا، آمنہ بی بی سب توں تیرا ہے لال سوہݨا، آمنہ بی بی سب توں تیرا ہے لال سوہݨا۔ آکھے حلیمہ دائی میری تے عید ہو ڳئی، جاڳے نصیب میرے سوہݨے دی دید ہو ڳئی۔ آکھو سبحان اللہ۔ جاڳے نصیب میرے سوہݨے دی دید ہو ڳئی۔ ایسا نہ دیکھیا کوئی، ایسا نہ دیکھیا کوئی، اڄ تئیں میں ٻال سوہݨا، آمنہ بی بی سب توں تیرا ہے لال سوہݨا۔ شاناں محبوبا تیریاں جڳ تے او بلے بلے، سوہݨے تاں بہت بݨائے آقا تیں توں تاں تلے تلے۔ سوہݨے تاں بہت بݨائے آقا تیں توں تاں تلے تلے۔ جڳ تے نہ ملدی کوئی، جڳ تے نہ ملدی کوئی، تیری مثال سوہݨا، آمنہ بی بی سب توں تیرا ہے لال سوہݨا۔ اور سوہݨا ہے آپ سوہݨا، سوہݨے دے یار سوہݨے، سوہݨا ہے آپ سوہݨا، سوہݨے دے یار سوہݨے، صدیق عمر غنی حیدر کرار سوہݨے، صدیق عمر غنی حیدر کرار سوہݨے، تیرے داماد سوہݨے، تیرے داماد سوہݨے، تیرا سسرال سوہݨا، آمنہ بی بی سب توں تیرا ہے لال سوہݨا، آمنہ بی بی سب توں تیرا ہے لال سوہݨا۔ کہ شہنشاہ کا پیارا پیارا ہے کلام، جو پڑھے قرآن اس کا ہے بڑا اونچا مقام۔ آکھ چا سبحان اللہ، بلند آواز نال آکھ سبحان اللہ۔ تو جہاں کے شہنشاہ کا پیارا پیارا ہے کلام، جو پڑھے قرآن اس کا ہے بڑا اونچا مقام، جو پڑھے قرآن اس کا ہے بڑا اونچا مقام۔ حافظ القرآن یہ قرآن پڑھتے جائیں گے، حافظ القرآن یہ قرآن پڑھتے جائیں گے، نور کی سب سیڑھیوں پہ خوب چڑھتے جائیں گے، نور کی سب سیڑھیوں پہ خوب چڑھتے جائیں گے۔ حور غلمان المقدس دیں گے جھک جھک کے سلام۔ شہنشاہ کا پیارا پیارا ہے کلام، جو پڑھے قرآن اس کا ہے بڑا اونچا مقام۔ جس کا بچہ اس جہاں میں حافظ القرآن ہے، جس کا بچہ اس جہاں میں حافظ القرآن ہے، حافظ القرآن کا ماں باپ عالی شان ہے، حافظ القرآن کا ماں باپ عالی شان ہے، حافظ القرآن کا ماں باپ عالی شان ہے۔ سب کہیں گے آ رہے ہیں یہ محمد کے غلام، جو پڑھے قرآن اس کا ہے بڑا اونچا مقام۔ دو جہاں کے شہنشاہ کا پیارا پیارا ہے کلام، جو پڑھے قرآن اس کا ہے بڑا اونچا مقام۔ اور تو بھی کر خاک تلاوت روز اس قرآن کی، تو بھی کر بھائی تلاوت روز اس قرآن کی، تو بھی کر خاک تلاوت روز اس قرآن کی، ہوگی جنت میں زیارت پھر تجھے رحمان کی، ہوگی جنت میں زیارت پھر تجھے رحمان کی۔ حوض کوثر میں پلائے گا نبی بھر بھر کے جام، جو پڑھے قرآن اس کا ہے بڑا اونچا مقام۔ دو جہاں کے شہنشاہ کا پیارا پیارا ہے کلام، جو علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻیٹھے تے بیان کریندے نے۔ الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، لا شريك له ولا نظير له ولا وزير له ولا وزير له ولا معين له ولا مشير له. ونشهد أن سيدنا وسندنا ونبينا وشفيعنا محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. وقال تعالى في مقام آخر: إنا نحن نزلنا الذكر وإنا له لحافظون. عن عثمان رضي الله تعالى عنه قال: قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله وصدق رسوله النبي الأمي الكريم. ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين. والحمد لله رب العالمين. سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے۔ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہے۔ جیسے منہ سے بولتا قرآن وہ تقریر ہے۔ حسن مصطفیٰ کو دیکھ کر سوچتی ہے ساری دنیا۔ حسن مصطفیٰ کو دیکھ کر سوچتی ہے ساری دنیا، وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے۔ سبحان اللہ۔ ایک مرتبہ بآواز بلند درود علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ سلام۔ معزز سامعین، دائیں بائیں جلوہ افروز علماء، ثنا خوان، قراء، تمام حضرات جو یہاں شرکاء ہیں، بالخصوص ہمارے رمضان بھائی بھی تشریف لائے، اس کو بھی خراج تحسین پیش کرتے ہیں۔ سارے حضرات جتنے بھی اتھاں آئے ہوئے، علاقے دا پروگرام ہے، علاقے دے اساں تساں لوگ ہیں۔ گفتگو جتنی تھیسی، اللہ دا قرآن ہوسی، نبی دا فرمان ہوسی۔ سݨݨ والا انشاءاللہ میرݨ دا مسلمان ہوسی، تازہ تہاݙا ایمان ہوسی۔ لیکن اچی صدا ݙیسو سبحان اللہ۔ میرے دوستو، بزرگو، عزیزو، نوجوان ساتھیو، اڄ دا کوئی اے عام پروگرام نہیں، ٻہوں اہمیت دا پروگرام ہے، ٻہوں عظمت دا پروگرام ہے، ٻہوں شان و شوکت دا پروگرام ہے۔ کیونکہ اللہ دے قرآن ٻچاں نے ختم کیتے۔ تے اتھاں جیڑھے تساں حضرات تشریف گھن آئے وے، آئے ٻیٹھے وے، تساں آپے نہیں وے، رب چݨ کے گھن آئے۔ رب چݨ کے گھن آئے۔ اے خوش قسمت لوکاں کوں قرآن دیاں محفلاں مل ڄائن۔ اے سارے واسطے وقت بھی قیمتی ہے، اے محفل بھی سارے واسطے قیمتی ہے، کیونکہ اساں اپݨے دنیا دے دھندے سارے چھوڑ کے اللہ دا قرآن سݨݨ آئے ٻیٹھے ہیں، نبی دا فرمان سݨݨ آئے ٻیٹھے ہیں۔ بالخصوص جنہاں ٻچاں نے قرآن کریم کوں ختم کیتے، جیڑھے استاد نے ختم کروائے، اے لوگ مبارکباد دے مستحق ہن۔ اے لوگ مبارکباد دے مستحق ہن، استاد بھی مبارکباد دا مستحق ہے، او ٻچے بھی مبارکباد دے مستحق ہن، او والدین بھی مبارکباد دے مستحق ہن۔ اڄ اساں تساں مل کے انہاں کوں مبارکبادی ݙیوݨ آئے ٻیٹھے ہیں۔ قرآن کریم دی جیڑھی آیت کریمہ میں پڑھی ہے، اوندے اندر چار چیزاں دا ذکر ہے۔ پہلی چیز جیڑھی ہے، لوگو، اے قرآن کریم جیڑھا ہے، تہاݙے رب دی طرف کول تہاݙے تے نازل تھئے۔ ݙوجھے نمبر دے اتے فرمائے نے، اے تہاݙے واسطے نصیحت ہے، تہاݙے دلاں دی بیماری دے واسطے شفا ہے۔ تریجھی چیز ہے کہ قرآن کریم تہاݙے واسطے ہدایت ہے۔ چوتھی چیز اے ہے کہ مومناں واسطے، ایمان والیاں واسطے قرآن رحمت ہے۔ اے کلام الہی ہے، ایکوں کلام الہی آہدن، کلام اللہ وی آہدن، کلام الہی وی آہدن۔ اللہ دا کلام، الہ العالمین دا کلام۔ غالباً امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ فرمیندن کہ اگر کوئی آدمی آہدے، میں اپݨے رب دے نال ٻہہ کے ذرا ڳالھیں کراں، اپݨے رب دے نال گفتگو کراں، او بندہ بیچارہ کیویں گفتگو کرے اپݨے رب دے نال؟ تو امام صاحب فرمیندن کہ او لے مسجد دے وچ ونڄ کے، گھر دے وچ قرآن ہے، قرآن کریم کوں اٹھا گھنے، قرآن کریم کوں کھول کے پڑھݨ شروع کر ݙیوے، ایویں سمجھے چا میں اپݨے رب دے نال ڳالھیں کردا ٻیٹھاں۔ رب دے نال ڳالھیں کردا ٻیٹھاں۔ حدیث پاک دے اندر آندے، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ݙسائے، خالق کائنات نے کائنات بݨاوݨ کول پہلے عرشاں دے اتے سورۃ رحمان تے سورۃ طٰہٰ دی تلاوت فرمائی ہے۔ رب نے، کائنات نہیں بݨی، کائنات بݨاوݨ کول پہلے میرے رب نے سورۃ رحمان، سورۃ طٰہٰ دی تلاوت فرمائی ہے۔ پڑھݨ والی رب دی ذات ہے، سݨݨ والی ملائکہ ہن۔ کتنی مقدس جماعت ہے۔ سݨݨ والے ملائکہ ہن۔ جب نے رب دا کلام سݨے نے تے ملائکہ رشک اچ آ ڳئن، تعجب اچ آ ڳئن تے حیرت اچ آ ڳئن۔ حیران تھی کے پچھدن، رب العالمین، اے کتنی وݙی عظمت آلی کلام ہے، کتنے وݙے عظمت آلے سینے ہوسن جیڑھے اپݨے اندر تیݙی کلام کوں محفوظ فرمیسن۔ اللہ، اے کتنی عظمت آلی کتاب ہے۔ سݨݨ آلے مبارک زباناں ہوسن، کن ہوسن سݨݨ آلے جیڑھے تلاوت سݨسن۔ مبارک زباناں ہوسن جیڑھے زباناں قرآن کریم کوں پڑھسن۔ کتنیاں مبارک محفلاں ہوسن۔ اڄ تاں تعجب کریندے ٻیٹھن فرشتے رب دے سامݨے۔ او مسلمانو، تیکوں میکوں مفت اچ اللہ دا کلام الہی مل ڳئے، ساکوں تہاکوں قدر کونی۔ اساں ایندی شان تے مقام کوں نہیں پہچاݨیا۔ قرآن کریم کتنا عظمت آلی کتاب ہے، کتنی شان و شوکت آلی کتاب ہے، جیندی رب نے کائنات بݨاوݨ کوں پہلے تلاوت کیتی ہے تے فرشتے وی حیران تھئے ٻیٹھن۔ کیجھی عظمت آلی کتاب ہے۔ لیکن ساݙے ذہن اتنے کمزور ہن، اساں کلام الہی کوں سمجھیندے نہیں۔ کلام الہی دے اتے اساں کدی غور نہیں کیتا۔ قرآن کریم اعلان کر کے فرمیندے، یا ایھا الناس قد جاءتکم موعظۃ من ربکم۔ او لوگو، تہاݙے کول قرآن کریم تہاݙے رب کریم دی طرف کول آئے، ذرا ݙیکھو تو سہی، تہاݙے واسطے نصیحت ہے۔ موعظۃ من ربکم۔ اللہ، ہک ڳالھ سمجھ آ ڳئی، ساݙے واسطے نصیحت وی ہے تے رب دا کلام وی ہے۔ اللہ فرماندے، اڳوں سݨو ذرا، وشفاء لما فی الصدور۔ اے تیرے دلاں اچ جیڑھیاں کوفتاں کھڑین نا، اندروں جیڑھے بیماریاں کھڑین نا، اے انہاں واسطے وی شفا بݨ ڳیا ہے۔ تساں بھڄدے آندے رہندے وے، مولوی نعیم صاحب دو، مولوی نعیم صاحب ساݙا ٻچہ روندے، ایکوں دم کرو چا۔ قاری صاحب دو آندے گزردے ہوئے، ڳلی نال گزریا ویندا ہے۔ قاری صاحب ہک منٹ کھڑائے، میرا ٻال روندے، تھوڑا پھوکا ݙے تھی ونڄو۔ ایں چیز کوں اساں منی کھڑے، لیکن کلام الہی کوں جیویں سمجھݨ دا حق ہے، اساں نہیں سمجھا۔ کلام الہی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ سبحان اللہ۔ حضرت طفیل بن عمرو دوس قبیلے دا آدمی ہے، طفیل دوسی سݙیندن۔ اپݨے علاقے کول چلدا پئے تے مکے پہنچدا پئے تے نبی سائیں کلام پڑھدن، رات کوں کھڑ کے پڑھدن، ݙینہہ کوں منافق پڑھݨ نہیں ݙیندے۔ اپݨے قبیلے دا سردار ہے، بہت بڑا اچھا شاعر ہے، ادیب ہے، خطیب ہے۔ جیڑھے تے مکے دے اندر پہنچے نا، تے اڳوں تاں سردار ہن، ابو جہل جئے، عتبہ جئے، عتیبہ جئے، او آکھݨ لڳ ڳئے، خیال کریں، ہک اتھے قریشی خاندان دا ٻچہ ہے، او کلام الہی پڑھدا جو ہے، او کوئی ایسی تاثیر ہے جو بڑے بڑے لوکاں تے جادو چل ویندے۔ بڑا اوکوں ݙرائے نے، دھمکائے نے، خیال کریں، بیت اللہ دی زیارت واسطے آئے ودے، بیت اللہ دے نیڑے نہ ونڄے۔ اگر او نوجوان قرآن پڑھدا کھڑا ہووے، اپݨے کناں دے وچ کپاہ پا گھنے تاکہ او آواز نہ آوے۔ حضرت طفیل بن عمرو الدوسی فرمیندن، میکوں جتنا زیادہ ݙریندے ڳئن، اتنا میݙے دل اچ زیادہ امنگ پیدا تھیندی ڳئی ہے کہ یار کیجھا نوجوان ہے، اوکوں ݙیکھاں تاں سہی، اوکوں سݨاں تاں سہی۔ ݙیکھاں تاں سہی نا، ݙیکھاں پتہ تاں چلے۔ فرمائے، رات کوں میں ابو جہل دا مہمان ہمی، چوری اٹھ کے ڳیا۔ بیت اللہ دے قریب تھی ڳیا، او نوجوان قرآن پڑھدا کھڑے۔ تے جیویں جیویں او آواز میرے کناں چ آندی ہے، میں ذرا کپاہ کوں ٹائٹ کریناں جو آواز نہ آوے۔ لیکن ول قریب وی تھیندا ویندے، اوندی تاثیر اتنی ہے۔ فرمایا، جݙاں قریب میں تھی ڳیا تے میرے دل دی کیفیت بدلی ہے۔ میں جیڑھی کن اچ کپاہ پاتی ودا ہم، اوکوں کڈھ گھدی۔ فرمایا، او نوجوان دی زبان دے اتے قل ہو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ فرمایا، میں اپݨے قبیلے دا سردار ہامی، خطیب وی ہامی، ادیب وی ہامی، چوہدری وی ہامی، لیکن جیڑھے میں کلام الہی سݨیے، میری دل دی کیفیت بدل ڳئی ہے۔ میرے دل دی کیفیت دا بدلݨا ہی میری زبان دے اتے آٹومیٹک جاری ہو ڳئے، اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمدا عبدہ و رسولہ۔ قرآن ہدایت ہے، قرآن نصیحت ہے، قرآن واقعی ہدایت ہے، قرآن واقعی نصیحت ہے۔ بڑے بڑے خطیب، بڑے بڑے ادیب، بڑے بڑے شعراء بدل ڳئے۔ جیں ویلے کلام الہی دے نال تعلق بݨائے نے، کلام الہی کوں سݨے نے۔ مسلمانو، قرآن کریم رحمت وی ہے۔ اڄ ݙیکھو اللہ دی کتنی وݙی رحمت تھئی ہے کہ قاری صاحب دے ٻچے کوں اگر قومیت دے اتے ݙٹھا ونڄے، قرآن قومیت کوں نہیں ݙیہدا۔ یاد رکھو، قرآن اپݨے قرب کے اندر اپݨے محبت دے کرݨ والے دے نال اتنا بڑا اچا اوکوں مقام ݙے ݙیندے۔ قصائی دا پتر ہوندے، چوہدری پچھوں کھڑا ہوندے، قصائی دا پتر مصلیٰ رسول تے کھڑدے۔ بڑے بڑے حضرات سارے آئے۔ حضرت مولانا احمد علی لاہوری رحمت اللہ علیہ سکھ دا پتر ہے۔ اللہ نے وقت دا ولی اللہ بݨائے۔ آئے نگاہ ولی میں وہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ سبحان اللہ۔ اے سکھ دا پتر وقت دا مفسر قرآن بݨیا ٻیٹھے، ولی اللہ بݨیا ٻیٹھے، ولیاں دا سرتاج بݨیا ٻیٹھے۔ قرآن دی عظمت، قرآن دی شان کوں سمجھو۔ قرآن بہت بڑا مقام عطا فرمائے۔ حدیث پاک دے اندر آندے، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جیڑھے ٹائم حافظ قرآن دا انتقال تھی ویندے تے حافظ قرآن کوں قبر دے اندر رکھ ݙتا ویندے، رب فرمیندے قبر کوں، الا تأکلی جسدہ، خیال کر قبر، تیرے اندر حافظ قرآن دا جسم آندا پئے۔ فتقول الارض فی جوابہ، زمین جواب ݙیندی ہے، مالک کریم، مالک کریم، وکیف آکلہ کلامک فی صدرہ۔ الہ العالمین، میں ایندے جسم کوں کیویں کھا سڳدی ہاں؟ ایندے سینے دے اندر کلام الہی محفوظ ہے۔ ایکوں میں کیویں کھا سڳدی ہاں؟ ایندے سینے دے اندر کلام الہی محفوظ ہے۔ مسلمانو، قبر دے اندر وی حافظ قرآن محفوظ رہندے، حافظ قرآن کوں محفوظ رکھ ݙتا ویندے۔ قبر دی مٹی وی حافظ قرآن دا کجھ نہیں کر سڳدی ہے۔ حضرت مولانا گنگوہی رحمت اللہ علیہ دے کول ہک خط آ ڳیا دلی دے کول۔ حضرت، کہ سارے علاقے دے اندر سیلاب آ ڳئے، ݙو قبراں گر ڳئن، اساں مسلمان چاہندے انہاں کوں صحیح سلامت بݨا گھنوں۔ حضرت نے جواب دے اندر لکھ ݙتے، اچھا، اوں جگہ کوں کڈھ کے ٻئی جگہ دے اندر انہاں کوں دفن کر ݙیو۔ اوں علاقے دے لوگ فرمیندن، جیں ویلے اساں ݙوہیں قبراں کھود کے اساں انہاں ݙوہیں میتاں کوں ٻاہر نکالے، انہاں دے بالکل کفن صحیح سلامت ہن، انہاں دے جسم وی سلامت ہن، لیکن ڳالھ اے ہئی کہ ہک لڑکے دا، ہک میت دی کفن جو ہئی بڑی صاف ستھری چمکیلی ہئی، ٻئے دی ذرا میلی کچیلی ہئی۔ اساں حضرت گنگوہی دو ول خط لکھ ݙتا کہ حضرت، ساکوں ڳالھ سمجھ نہیں آندی پئی، ذرا سمجھا تاں ݙیو۔ اے تاں ساکوں ایویں معلوم تھیندن جیویں کوئی اعلیٰ قسم دے لوگ ہوون، انہاں دے جسم دے اتے کوئی شہادت دا نشان وی کونی ہے۔ حضرت کفن ہک دا بڑا صاف ستھرا ہے، ہک دا ذرا میلا ہے۔ حضرت گنگوہی رحمۃ اللہ علیہ نے جواب لکھ ݙتے، فرمایا، او لوگو، اے حافظ قرآن دیاں قبراں ہن۔ نعرہ تکبیر۔ رحمۃ اللہ علیہ نے لکھ ݙتے، حافظ قرآن ہن۔ ول وچ پچھݨا کیتا ڳئے کہ اے اللہ دے ولی، حضرت گنگوہی ذرا ݙس تاں سہی، ہک کفن میلا تھوڑا کیوں ہے، ہک کفن چمکیلا کیوں ہے؟ فرمایا، جیڑھا کفن چمکیلا نظر تہاکوں آندا پئے، او حافظ قرآن باوضو حالت دے اندر قرآن کریم دی تلاوت کریندا ہے۔ جیڑھا تھوڑا جیہا کفن میلا نظر آندا پئے، فرمایا، چلدے پھردے وضو ہئی یا نہیں، او کلام الہی دی تلاوت کریندا ہئی۔ بس فرق اتنا ہے، لیکن حافظ قرآن قبراں دے اندر محفوظ رہندن۔ قرآن نصیحت ہے، قرآن رب دی کتاب ہے۔ قرآن کول تساں پچھݨا کرو نا، قرآن تہاکوں ہک ہک ڳالھ دا جواب ݙیسی، تہاݙے شک کوں دور کریسی۔ لیکن درس قرآن دی ترتیب ختم ہو ڳئی ہے۔ حضرات علماء کرام جیڑھے درس دے شعبے دے اندر ہن، او درس قرآن رکھدن، کیونکہ میں ہک جماعت دا ادنیٰ جیہا رضاکار ہاں۔ میری کوشش ہوندی ہے جتھے میں پروگرام کریناں، اتھے میں اے ضرور آہداں کہ قرآن کریم دی ہک آیت پڑھ کے مقتدیاں کوں تھوڑا جیہا ترجمہ سݨایا کرو۔ سب کوں پتہ تاں چلے قرآن سب کوں آہدا کے پئے۔ قرآن کریم خود اعلان کریندے، ونزلنا علیک الکتاب تبیانا لکل شیء۔ کوئی چیز ایسی کونی جیڑھی میں ٻاہر چھوڑ ݙتی ہووے، ہر چیز تہاݙے اتے کھول کھول کے میں بیان کر ݙتی ہے۔ قرآن کریم ذرا ساکوں ݙسا تاں سہی، میری قوم دا سوال ہے، علاقے والاں دا سوال ہے، توں کتھوں آئیں، تیکوں کون گھن ڳئے؟ قرآن آہدے، وَإِنَّهُ لَتَنزِيلُ رَبِّ الْعَالَمِينَ۔ اوئے میں رب العالمین دی طرف کولوں آیا۔ قرآن کریم ذرا ݙس تاں سہی، تیکوں گھن آوݨ والا کون ہے؟ قرآن کریم جواب ݙیندے، نزل بہ الروح الامین۔ حضرت جبریل امین میکوں گھن ڳئے ہن۔ اے قرآن کریم ذرا ݙس تاں سہی، کیڑھی زبان دے اندر؟ قرآن کریم جواب ݙیندے، بلسان عربی مبین۔ بڑی فصیح بلیغ زبان عربی دے اندر آیا میں۔ اے قرآن کریم، اساں اگر تیرے پروگرام کوں سمجھݨا چاہوں، اساں سمجھ سڳدے ہیں کہ ساݙے واسطے کوئی مشکل تاں کونی ہے۔ قرآن کریم اعلان کریندے، وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُّدَّكِرٍ۔ پڑھو، سمجھو۔ قرآن کریم انسان دی پیدائش دا مقصد تاں ذرا ݙسا۔ اساں اپݨے مقصد کوں بھل ڳئے، مقصد ݙسا۔ قرآن کریم اعلان کریندے، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ اے تہاݙا مقصد ہے۔ ساری کائنات تہاݙے واسطے بݨی ہے، تساں رب واسطے بݨے وے۔ ساری کائنات دی چہل پہل، سرسبز و شاداب جتنی چیز، اے سارے تہاݙے واسطے ہن، تساں رب دی عبادت واسطے۔ قرآن کریم ذرا ݙسا، جیڑھے ٹائم توں اترا کونا ویں، پہلے کتھاں ہاویں؟ قرآن کریم آہدے فی لوح محفوظ۔ لوح محفوظ دے اندر ہاویں۔ اچھا، قرآن کریم کجھ آداب ݙسا۔ قرآن کریم اعلان کریندے، وَلَقَدْ كَرَّمْنَا بَنِي آدَمَ وَحَمَلْنَاهُمْ فِي الْبَرِّ وَالْبَحْرِ۔ قرآن کریم، کیا پڑھیا ہویا تے اݨ پڑھ برابر ہو سڳدن؟ ہݨ مولوی نعیم صاحب نے آیت پڑھی، قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون۔ اے برابر نہیں تھی سڳدے۔ اللہ دا قرآن ایسا قرآن ہے، ہک ہک شے دا تہاکوں ݙسیندے۔ ول جیڑھا بچہ حافظ قرآن تھی ویندے، تے زمین دے اتے چلدے۔ میرے محبوب نبی نے فرمایا، زمین خوشی دے اندر جھومدی ہے۔ اللہ تیرا لکھ لکھ شکر ہے، تیرا لکھ لکھ شکر ہے کہ میرے اتے تیں حافظ قرآن کوں چلائے۔ کہیں دا ٻچہ نادرے پڑھایا ہووے یا حفظ پڑھایا ہووے، حدیث پاک دے اندر آندے، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، فرمائے نے، کل جب قیامت آلی دیہاڑ ہوسی، میدان محشر لڳایا ہوسی، لوگ اپݨے قبراں کولوں اٹھی کے میدان محشر دی طرف آسن۔ فرمایا، کجھ لوگ آندے پئے ہوسن، انہاں دے چہرے چوݙویں چاند دی طرح چمکدے ہوئے لوگاں کوں نظر آسن، بڑے سفید لباس ہوسن، سر دے اتے نورانی تاج ہوسی، لوگ بڑے حیرانگی نال ݙیہدے پئے ہوسن۔ کوئی آہدا پیا ہوسی وقت دا ولی آندا پئے، کوئی آکھسی وقت دا نبی آندا پئے، کوئی آکھسی قطب تے ابدال آندا پئے۔ جواب ملسی رب دی طرف کول، نہ نہ، اے کوئی قطب نہیں، کوئی ولی نہیں، کوئی ابدال نہیں، بلکہ حافظ قرآن دا والدین آندے پئن۔ اے کتنا وݙا اعزاز ہے، کتنا وݙا اعزاز ہے۔ قرآن کریم، پہلیاں کتاباں کیوں ٹوٹ پھوٹ دا شکار ہو ڳئے، منسوخ ہو ڳئے؟ قرآن کریم جواب ݙیندے، بما استحفظوا من کتاب اللہ۔ ایں وجہ کول کہ انہاں قوم دے ذمے حفاظت کرݨا، قوم نے حفاظت نہیں کیتی۔ قرآن تیری حفاظت کرݨ کول فرمایا، انا نحن نزلنا الذکر وانا لہ لحافظون۔ میں رب دی طرف کول آیا، میرا رب میری حفاظت۔ کلام الہی دے اندر ایسی تاثیر ہے۔ جنتی بݨنا چاہندے وے، کہیں ڈگری دے اندر نبی سائیں نے اے نہیں فرمایا کہ اے ڈگری ٻچہ اگر حاصل کر ونڄے، او جنتی ہے، نورانی تاج پہنایا ویسی۔ لیکن حافظ قرآن، نادر قرآن پڑھݨ ٻچے دے متعلق فرمائے نے، کل جݙے قیامت دی دیہاڑ ہوسی، نورانی تاج پا کے میدان محشر دی طرف آسی۔ نبی دا فرمان حق ہے، نبی دا فرمان سچ ہے۔ صدیاں گزر ویسن، قیامت آ سڳدی ہے، نبی دے فرمان جھوٹا نہیں تھی سڳدا۔ تساں علاقے دے لوگ خوش قسمت لوگ ہیوے، جنہاں دے ٻچے قرآن کریم پڑھدے پئن، قرآن کریم سکھدے پئن، او اساتذہ وی خوش قسمت ہن۔ حضرت قاری ابو عبدالرحمن اسلمی رحمہ اللہ بہت بڑے بزرگ گزرے۔ حضرت عثمان، حضرت ابی بن کعب، بڑے بڑے حضرات دے شاگرد ہن۔ تے فرمائے نے، جیڑھے ٹائم میں نبی سائیں دی حدیث پڑھی ہے، خیرکم من تعلم القرآن وعلمہ، تہاݙے وچ بہترین لوگ او ہن جیڑھے قرآن کریم پڑھدن تے ݙوجھیاں کوں سکھیندن۔ فرمائے نے، جیڑھے ٹائم میں اے حدیث پڑھی ہے، 40 سال تک میں مسجد وچ ٻیٹھا رہ ڳیا، ٻچے پڑھیندا۔ ایں حدیث نے میکوں 40 سال تک مسجد دے اندر ٻلہا ݙتے۔ اور قرآن کریم برکت ہی برکت ہے۔ حافظ قرآن دا جسم محفوظ، حافظ قرآن دے والدین محفوظ۔ اچھا، اے حدیث تساں یار سݨی ودے ہوسو علماء کول، ݙسائی ہوسی علماء، بھئی حافظ قرآن 10 آدمی خاندان دے ایجھے گھن کے ویسی جنہاں تے جہنم واجب تھی چکے۔ حافظ قرآن سفارش کریسی نا، سݨی ودے وے حدیث۔ ہک حدیث ٻئی وی میں پڑھی ہے، او وی نال سݨی ونڄو کہ جیویں حافظ قرآن سفارش کریسی، ایویں حافظ قرآن دے والدین کوں وی اللہ تعالیٰ اجازت ݙیسی کہ توں وی سفارش کر، تیݙا وی شان تے مقام توں اچا بݨائے۔ قوم تیکوں جیویں آہدی رہ ڳئی، آہدی رہ ڳئی، تیں سب کجھ برداشت کیتے۔ برادری جیویں آہدی رہ ڳئی، آہدی رہ ڳئی، تیں سب کجھ برداشت کیتے، لیکن اللہ دے قرآن کوں نہ وچھوڑیا۔ حدیث پاک دے اندر آندے، امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمائے، کل جانے قیامت آلی دیہاڑ حافظ قرآن اٹھسی، چمکدا ہویا چہرہ ہوسی، حافظ قرآن دا جسم وی محفوظ ہوسی۔ ہوسی۔ حافظ قرآن کوں جیڑھے ٹائم قبر دے اندر رکھ ݙتا ویندے، فرمایا اوندے جسم تے کفن دے درمیان دے اندر، فرمایا ہک حسین نوجوان ٻہہ ویندے۔ جیڑھے ٹائم سوال کرݨ دے ملائکہ اوندے کول آندے، او نوجوان سامݨے آ ویندے، آ کے عرض کریندے، ذرا پیچھے ہٹ ونڄو۔ او آہدے، اساں تاں ملائکہ ہیں، ایندے کول حساب و کتاب گھنݨے، سوال و جواب گھنݨے، توں کون ہیں؟ او فرمیندے، میں کلام الہی ہاں، دنیا دے اندر ہی میکوں اپݨے سینے دے اندر محفوظ کیتے، دنیا دے اندر میکوں اپݨے نال رکھی رہ کے میرے نال محبت کریندا ہے، لیکن میکوں پچھوں تے نہ چھوڑیا، میرے ساتھ نبھائے سی دنیا دے اندر۔ فرمایا، ایں جیویں دنیا دے اندر میرا ساتھ نبھائے، میرا ساتھ نہ چھوڑیا، دنیا دے اندر ایں بے وفائی نہیں کیتی، ہݨ قیامت تک نہیں بلکہ پل صراط کراس کرݨ تک، جنت دے دروازے تک میں وی بے وفائی نہ کریساں۔ ملائکہ فرمیندے، اساں حساب و کتاب گھنݨے۔ فرمیندے، میں کلام الہی ہاں، میں نہ ہٹ سڳدا۔ ہاں، ہک ہے، میں وی موجود رہساں، تساں حساب و کتاب کرو، تساں سوال کرو، اگر کتھائیں دقت آسی، فرمایا، میں ایکوں تسلیاں ݙیساں، تساں حساب و کتاب شروع کرو، میں ساتھ نہ چھوڑیساں۔ قرآن کریم اتنی مبارک کتاب ہے، اتنی عظمت والی کتاب ہے، اتنی شان والی کتاب ہے، کیونکہ رمضان المبارک دے مہینے دی وی آمد آمد ہے۔ رمضان تے قرآن دا بڑا گہرا تعلق ہے، کیونکہ قرآن کول جیڑھے ٹائم تساں پچھسو، اے قرآن کریم، ذرا ݙس تاں سہی کیڑھی رات دے اندر؟ اے قرآن خود اعلان کریندے، انا نحن نزلنا الذکر و انا لہ لحافظون۔ انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر۔ ول پچھدا وی ہے، لیلۃ القدر کیڑھی شے ہے؟ خود ݙسیندے، لیلۃ القدر خیر من الف شہر۔ اے قرآن کریم دے کیڑھے مہینے دے اندر گھن آیا ڳئے؟ قرآن کریم خود ݙسیندے، جواب ݙیندے، شہر رمضان۔ حضرت عیسیٰ علیہ السلام۔ وہ میرے ذمے۔ مبارک ہو، بہت بہت مبارک۔ اچھا، ماشاءاللہ۔ ٹھیک۔ حافظ، بڑی مبارک گھڑی ہے، خوش۔ ماشاءاللہ۔ دعا منگدے۔ قاری صاحب نال جیڑھے معاونین حضرات ہن جیڑھے نال، او بالکل اپݨا جیڑھا قاری صاحب نال مصافحہ وی کرن، معانقہ وی کرن، مبارکباد وی پیش کرن۔ مبارک ہووے، سارے کوں مبارک ہووے۔ اللہ تعالیٰ قبول فرمائے۔ ماشاءاللہ، مبارک ہووے۔ اللہ تعالیٰ قبول فرمائے۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد. یا الہ العالمین، ہمارے صغیرہ کبیرہ گناہوں کو معاف فرما۔ یا اللہ، سب سچے دل نال توبہ دی توفیق عطا فرما۔ یا اللہ، او کم کرݨ توفیق عطا فرما جس تے تو اور تیرا حبیب راضی ہووے۔ یا اللہ، انہاں کماں کول محفوظ فرما جس تے تو اور تیرے حبیب دی ناراضگی ہووے۔ یا اللہ، اس مجلس دی برکت دے نال، یا اللہ، ساݙے گناہاں کوں معاف فرما، سچے دل نال توبہ دی توفیق عطا فرما۔ یا اللہ، اے ختم قرآن دی مجلس ہے، تیرے نبی دا فرمان ہے، اس دے وچ جو دعا کیتی ونڄے، دعا قبول تھیندی ہے۔ یا اللہ، حاضرین مجلس جتنے ٻیٹھے ہن، انہاں دے دلاں دے اندر جتنے حاجات ہن، خواہشاں ہن، تمنا ہن، آرزوآں ہن، یا اللہ، اپݨے خزانۂ غیب نال پوری فرما۔ یا اللہ، جنہیں بچاں نے قرآن مجید حفظ کیتے، ناظرے پڑھے، یا اللہ، انہاں دے والدین کوں، یا اللہ، دنیا آخرت دی کامیابیاں عطا فرما۔ اس قرآن دی محبت دی برکت دے نال، یا اللہ، دنیا آخرت دی کامیابیاں عطا فرما۔ یا اللہ، یا اللہ، ساݙے گھراں دے اندر، مال دے اندر، جان دے اندر، عزت آبرو دے اندر برکتاں عطا فرما۔ یا اللہ، اس قاری صاحب مسجد کوں آباد کیتی پئن، یا اللہ، جیڑھے بھائی وی مسجد نال تعاون کریندن، قاری صاحب نال تعاون کریندن، انہاں لوگاں دے مال دے اندر، جان دے اندر، عزت آبرو دے اندر برکتاں عطا فرما۔ انہاں لوگاں کوں ہر خیر کول مالا مال فرما، ہر شریر دے شر کول محفوظ فرما، ہر حاسد دے حسد کول محفوظ فرما، ہر باغی دے بغض کول محفوظ فرما۔ یا اللہ، اسلام دا بول بالا فرما، کفر دا منہ کالا فرما۔ یا اللہ، مظلوم مسلماناں دی مدد فرما، خصوصاً یا اللہ، فلسطین دے اندر، چیچنیا دے اندر، بوسنیا دے اندر، جتھاں جتھاں مسلماناں تے ظلم تھیندے پئن، یا اللہ، انہاں دی مدد اور نصرت فرما۔ یا اللہ، سارے ملک پاکستان دی حفاظت فرما، ساکوں اچھے اور نیک حکمران عطا فرما، علماء حق دی حفاظت فرما۔ یا اللہ، جو علماء اس ملک دے، یا اللہ، دفاع واسطے، یا اللہ، ترقی واسطے، یا اللہ، بھاگ دوڑ کریندے ودن، یا اللہ، انہاں دی حفاظت فرما، انہاں دے مال دے اندر، جان دے اندر، عزت آبرو دے اندر برکت عطا فرما، دنیا آخرت دے کامیابیاں عطا فرما۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار۔ یا اللہ، جو بیمار ہن، انہاں کوں شفائے کاملہ عاجلہ مستمرہ عطا فرما۔ یا اللہ، جو لوگ اس دنیا دے اندر چلے ڳئے، یا اللہ، انہاں دی قبراں دے اندر، مال دے اندر، جان دے اندر، یا اللہ، انہاں دی قبراں کوں رونق عطا فرما۔ یا اللہ، اس مسجد کوں آباد کریندے ہن بعض لوگ، اس مسجد ہی نہیں رہے، یا اللہ، انہاں دی قبراں کوں نور دے اندر بھر ݙے۔ یا اللہ، انہاں دی قبراں کوں نور کول بھر ݙے۔ ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار، وقنا عذاب القبر، وقنا عذاب المرض، وقنا عذاب الميزان۔ وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه أجمعين. ٹھیک ہے سر جی، مہربانی۔ ڈھیک ڈھیک پورے شہر کوں مبارک ہووے۔ اللہ پاک انہاں کوں عمل آلا اور سلوک تے۔ شکریہ استاد صاحب، مہربانی، خوش رہو۔ بیبیاں مبارک ہوون ساریاں کوں۔ السلام علیکم۔ لالا، تیکوں ٻہوں وݙی مبارک ہووے۔ خیر مبارک۔ تاں ایں ٹائم توں اپݨی خوشی ساکوں ݙسیسیں، شریک کریسیں، پوری دنیا تیکوں انشاءاللہ ݙیکھسی۔ وݙی خوشی ہے۔ اللہ پاک ہر مسلمان کوں اے کرے۔ آمین۔ اے ٻہوں وݙا درجہ ہے۔ اچھا، اے تیرا پہلا پتر ہے؟ جی ہاں، پہلا۔ ماشاءاللہ۔ کتنے عرصے دے وچ قرآن حفظ کیتے؟ تقریباً سال۔ جی؟ سال۔ سال، 2 سالاں چ؟ 2 سال۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، اللہ پاک تیکوں ایندا بدلہ آخرت وچ ݙیسی انشاءاللہ۔ جیویں علماء فرمیندے رہندن، جنت دے وچ پہلے پہلے تہاݙے اللہ دے حکم نال۔ ٻہوں زیادہ جیڑھے ماء پیو خوش قسمت ہوندن جو ایں کم دو گھن آندن۔ ٹھیک ہے نا؟ اے دنیا فانی ہے، گزر ویسی۔ ٹھیک ہے نا؟ اے جیڑھی آخرت آلی تیرے نال، اے ترائے چیزاں علماء فرمیندن، اے آخری چیز اے ہے جیڑھی تیرے نال ویسی۔ اللہ پاک تیکوں ٻہوں ساݙے طرفوں مبارک ہووے۔ اللہ پاک خوش رکھے، مہربانی۔ استاد صاحب، تہاکوں اللہ پاک خوش، پوری امت نبی کوں مبارک۔ ٹھیک ہے میرے دوست، الحمدللہ، اللہ پاک خوش رکھے۔